مڑادار چاروکاں، بریک ءَ پد ما شمارا وش اتک کنیں۔ گپ ءُ تران برجاہ ایں۔ کراچی ءَ یا تیوگیں ملک ءَ لین لوڈ شیڈنگ ءِ حوالہ ءَ خاص طور پر کراچی شہر ءَ کہ الیکٹرک ءِ ظلم ءُ زوراکیانی خلاف ءَ بازیں دمگاں احتجاج کنگ بوگ ءَ ایں۔ کراچی ءِ قدیم ترین آبادی کہ استاں، آئی وھد ءَ لین ءَ چہ زبہر آں۔ ءُ اے حوالہ ءَ گپ ءُ تران برجاہ ایں۔ مئے گوں ہمراہداری کنگ ءَ سینئر صحافی، تجزیہ کار، کراچی پریس کلب ءِ صدر سعید سربازی صاحب، آئی ءَ ہم گیشیں گپ ءُ تران کنیں۔ السلام علیکم سربازی صاحب۔ وعلیکم السلام واجہ۔ سر، تئی باز منت واری تو مئے پروگرام ءَ ہوار ایں، چونکہ ما گپ کنگ ءَ ایں بجلی ءِ لوڈ شیڈنگ ءِ حوالہ ءَ، لیاری یا دگہ دمگ علاقہ کہ است، اودا طویل ترین لوڈ شیڈنگ کنگ بوگ ءَ ایں ترندیں گرم ءَ۔ تو شما چے سرپد بے، چے بنیادی وجہ ایں مھلوک بل دیگ ءَ ابید، مزنیں پیمانہ یا باری بل دیگ ءَ ابید کہ استیں اے وڑا لوڈ شیڈنگ ءِ شکار آں؟ الطاف جان، تو مستریں اے وقت ءِ توکا، منی خیال ءَ پاکستان ءِ جو معیشت ءِ، آئی ءِ درستاں جو مستریں جو کرائسس آں، آ انرجی کرائسس گوشگ باں۔ اور آئی ءِ توکا جو استے کے الیکٹرک ءِ جو استے کلیم استے کہ دزی کنگ ءَ آیاں یا لوڈ شیڈنگ ءِ بنیادی وجہ ایشے۔ اور بنیادی طور اگر تو کراچی ءَ چارے، تو کراچی ءَ جو استے، کراچی ءَ جو استے، آئی ءِ بنیادی وجہ جو دو طبقہ آں، یکے غریب طبقہ اور یکے جو استے امیر طبقہ۔ امیر طبقہ جو استے، اودا جو استے بالکل لوڈ شیڈنگ نے، اور اے جو گوشگ بیگ ءَ کہ اے جو استے غریب طبقہ جو ہمودا استے، اودا جو استے لوڈ شیڈنگ جو استے زیادہ ہے۔ لیکن ما سمجھاں کہ ہمچو دزی جو استے، یہ جو امیر طبقہ انڈسٹریز وغیرہ استاں، تو آ جو استاں، آ زیادہ انوالو استاں۔ لیکن ادا جو استے بے رحمانہ طریقے جو استے غریب علاقہ جو گوشگ باں، اودا جو استے اے لوڈ شیڈنگ کنگ ءَ۔ اچھا، لوڈ شیڈنگ کنگ ءِ دگہ بھی ایشوز استاں، دگہ بھی ریزن استاں۔ یک ریزن جو استے، آ آلریڈی جو کنجسٹڈ علاقہ استاں، خاص کر لیاری استاں یا جو غریب طبقہ استاں، اودا پیسرا چہ جو استے کوئی پلاننگ نہ بیتا اور اودا سرکار ءَ، سندھ حکومت گوشگ بی یا کیئر ٹیکر ءِ دورا یا سندھ حکومت ءِ دوران ادا بے دریغ جو استے ہائی رائز بلڈنگ بنگ بیتگاں، جو آیانا این او سی دیگ بیتگاں، جو بنیادی طور ءَ یک علاقہ ءِ انفراسٹرکچر، اودا آپ ءِ ایشو، اودا سیوریج ءِ ایشو ءَ تباہ کنگ ءِ آ دومی ریزن بھی ذمہ دار استاں کہ اودا کے الیکٹرک چے کاں کہ جب ہائی رائز بلڈنگ بنا تو آیانا نہ ملی، تو آیانا نہ بجلی ملی، نہ گیس ملی۔ لیکن ہما انڈر ہینڈ ڈیل ءِ تحت کے الیکٹرک جو استے، آیانا کنڈے ءَ چہ، کنڈا سسٹم ءِ ذریعہ ءَ لائٹ دا، پدا ہما کنڈا سسٹم پی ایم ٹی جو استے، ہما جو مردمانی لاسز شو کنگ باں۔ تو ادا کے الیکٹرک وت انوالو ہے کہ آ جو استے ہائی رائز بلڈنگ آنا کنڈے ناما الیکٹریسٹی دا۔ اور دومی، یہ جو پاور ریٹ حکومت ءَ I am F ءِ کہنے ءَ بڑھائینتگاں اور جو استے بے انتہا اور آسانیں طریقہ ایشے کہ آپ بجلی ءِ جو بل آں، آیانی توکا جو استے اے ٹیکس جنا اور اودا جو استے مردم نی اچھے صورتحال پیدا بیتا کہ ادا سول انریسٹ ہے۔ بالکل ادا جو استے پبلک ءِ کرا پیسہ نہیں کہ آ تو غریب طبقہ ہے، آ وتی لاپا بوا، چکانا بوانینی یا دگہ چیز بکا یا جو استے بل پر کاں۔ تو باز مزنیں تعداد ءِ توکا مردم بل بھی پر نہ کنگ آیاں اور اچھے صورتحال ڈیولپ کیا گئے کہ ادا مارا ما سمجھے بنانا ریپبلک کے بنتا کہ ادا حکومت ءِ وقت ءِ رٹ ہی نہیں، گورننس ہی نہیں، کے الیکٹرک اچھے جو استے ریاست ءِ توکا یک ریاست بنتا کہ آئی ءَ جو استے کسے کنٹرول بھی کت نہ کنگ ءَ۔ سربازی صاحب، دومی نیمگ ءَ ما گندیں، چونکہ تو باز اہمیں گپے جا کہ مزنیں سرمایہ کاراں یا انڈسٹریلسٹاں، آ دو اسے صنعت کاراں تو آنا آ بجلی دزی کناں، بلے آنا ہچ گوشگ نہ بی یا ہما کنزیومر کہ استیں، آ لوگاں، چونکہ ما لیاری ءِ مثال ءَ دیاں، کوہنیں قدیمیں آبادی تو دا 6 یا 7 گھنٹہ بجلی دیگ بی و بازیں علاقاں دیگ نہ بی۔ تو بنیادی طور ءَ شما چے سرپد بے یا کراچی ءَ ما گندیں کہ ایم کیو ایم گوشی منی مینڈیٹ ایں یا آئی ءَ بازیں صوبائی اور قومی اسمبلی سیٹ آورتگاں، ہمے وڑا پاکستان پیپلز پارٹی کہ استیں آ برسر اقتدار ایں، گوستگیں بازیں سالاں سندھ ءَ آئی وھد ءَ آئی حکومت ایں۔ تو اے دوئیں جماعت کہ استاں، خاص طور پر مھلوک کہ عذاب ءَ مبتلا ایں یا مختلفیں علاقاں احتجاج بوگ ءَ ایں، تو اشانی کردار ءَ شما چون چارے؟ بچار، پیپلز پارٹی تو اگر سندھ ءِ توکا حکومت کنگ ءَ لیکن آ بے اختیاریں پارٹی ہے۔ ادا اچو سسٹم بنائینتا، اربن اور رورل اچے ڈیوائیڈ بیتا کہ پیپلز پارٹی بچار انی وفاق ءِ توکا نون لیگ ءِ حکومت ہے اور وفاق جو استے کے الیکٹرک ءَ ہینڈل کنگ ءَ، پاور ءَ ہینڈل کنگ ءَ۔ ادا تو بچار اگر آئینی تو سندھ منسٹر ہے ناصر حسین شاہ۔ ناصر حسین شاہ ءِ تو اختیار ءَ بچار یا سندھ گورنمنٹ ءِ اختیار ءَ بچار کہ اودا 4 روچ پیسرا آئی ءَ سندھ جو کے الیکٹرک ءِ جو آفیشلز ہست اتاں، آیانی یک لیاری ءِ MNAs، MPAs آنی گونا یک ملاقات کریں تو اودا طے بیت کہ شپ، روچ ءِ شپا چہ 10 بجا چہ گر صبح 6 بج تک لوڈ شیڈنگ نہ بی، لیکن آئی ءِ باوجود بھی آ اعلان ءِ سرا عمل نہ بیگ ءَ کہ بھائی کم از کم یک گپے بچار، الطاف بھائی ہستے کہ اے وقت ءِ توکا 2015 ءَ چہ گر کراچی اے وقت ءِ توکا سمجھ لو ہیٹ اسٹروک اور ہیٹ ویو ءِ توکا ہے۔ ایک انسانیت بھی، یک انسانی حقوق بھی چیز بھی بیت کنا کہ کم از کم شپا جو ہستے، کم از کم شما جو ہستے لوڈ شیڈنگ مکنے، لیکن اے جو ہستا لوڈ شیڈنگ بھی کنگے اور آن the record Abdul Sattar ایدھی فاؤنڈیشن ءِ فیصل ایدھی صاحب ءَ آن ریکارڈ اے گپ جتا کہ منی جو مورچری ہے، اودا ہمچو مردم جو پیداکاں، آ زیادہ تر ہما علاقے چہ ہستاں جو غریب علاقے آں اور اودا لائٹ نے اور اموات جو بیگایاں، باڈی جو پیداکاں، لیکن کوئی قانون ہے، کوئی امپلیمنٹ کنگا بھی ادا جو ہستے نہ سرکار ہے یا نہ ریاست ہے یا اے بالکل اچو الگ ہے کہ بالکل کے الیکٹرک جو ہستے ایسٹ انڈیا کمپنی بنتا۔ آئی ءَ کس جو ہستے لگام دنگ ءَ تیار ہی نہ، آ ہمچو پاورفل ہے کہ آ کسی ہبرانا بھی نہ گری۔ اور دومی ہبر ادا پولیٹیکل پارٹیزانی جو ایگزسٹنس ہے، آ بالکل نہیں کہ بچار انی چو ہمی انی ما سمجھا کہ اے وقت توکا اپوزیشن بھی وتی کردار ادا نہ کنگ ہے۔ اپوزیشن بھی جو ہستے، سندھ اسمبلی ءِ توکا بھی اگر بجٹ پیش بیتا تو اودا PTI اور MQM ءِ بھی رول مارا گندگ نیائے گئے۔ حالانکہ PTI اگر آئی ءِ واسطہ باز شریں گراؤنڈ ہستے کراچی ءِ تہا کہ آ شریں اپوزیشن ءِ رول پلے کت کاں، لیکن ما گندگ ءَ کہ آئی ءِ بھی جو مردم ہستاں زیادہ تر آیانی سرا الزام ہے کہ آ بھی بلڈر آں، آ بھی کنسٹرکشن ءِ کارانی توکا انوالو آں۔ تو ادا جو استے مردمانی پرسان حال نے کہ مردم بزگ جو استے نی زی تئی دیما استے لیاری ءِ مردمانا خودرو یک تحریک اللہ تا لیاری بچاؤ تحریک ناما ایک گرمے توکا 46، 47 ٹیمپریچر توکا مردم دراتکگاں، پریس کلب تک آتکگاں اور آیانا پروٹیسٹ کتا، لیکن آیانی خبر الی، درو میڈیا توکا خبر بھی التا، درو چیز بیتا، لیکن آئی ءِ صفر جو استے رزلٹ ہے۔ صحیح سر، بھائی صاحب، تو منی بکن چونکہ تو گپا ہے، بلے ما گندیں کہ کراچی بازیں انچیں علاقہ ہستاں، تو اودا ما دیستہ کہ نیوز اتکا تو مردماں ہما غیر اعلانیہ لوڈ شیڈنگ ءِ خلاف ءَ سندھ ہائی کورٹ ءَ پٹیشن دائر کتا، تو سندھ حکومت ءِ نیمگا گوشگ بوتا یا حکم دیگ بوتا کہ الیکٹرک ءَ کہ ہما اعلانیہ لوڈ شیڈنگ ہستیں، آئی ءِ علاوہ لوڈ شیڈنگ کنگ مہ بی۔ تو ایشی باوجود ما گندیں کہ عدالتی حکم کہ ہستیں، آئی ءِ ہم تابعداری کنگ بوگا نہ ایں یا عدالت ءِ حکم منگ بوگا نہ ایں۔ تو کے الیکٹرک ہمینچو پاورفل ایں کہ عدالتی حکم ءَ نہ منی۔ تو شما چے سرپد بے کہ وھدے کہ اعلانیہ لوڈ شیڈنگ کاں یا کے الیکٹرک گوشی اے ٹائم ءَ، اے ٹائم ءَ بجلی نیست، تو ایشی باوجود غیر اعلانیہ بوگا ایں، تو عدالتی حکم کہ ہستیں آئی ہم پابندی کنگ بوگا نہ ایں؟ جی بالکل، بالکل، بالکل۔ ما ہمیش شمارا گوشگایاں کہ اے ریاست ءِ توکا یک ریاست جوڑ بیتا اور دومی ہبر ایش کہ کے الیکٹرک جو استے ڈٹرمائن نہ کاں پاور ریٹ، کے الیکٹرک ریکویسٹ و کاں، لیکن نیپرا استے اور IMF اور ورلڈ بینک ءِ کہنے ءَ چہ جو استے پاور ریٹ آیانا جو استے ہما جو کنڈیشنز ہستاں، ہما کنڈیشن ٹرمز اور کنڈیشن آنا اے اوبے کنگ آیا۔ تو لہذا جو استے شانا کوئی بھی عدالت یا کوئی بھی قانون شانی سرا لاگو بیتی نہ کا کہ اے کسا بھی جو استے جواب دہ نیا، چیا اے بالکل یک کنڈیشن ءِ تحت جو استے درو چیز کنا۔ اچھا، پدا لوڈ شیڈنگ ءَ ما شمارا پیسرا بھی گو، اے گوشنتے کہ لوڈ شیڈنگ ہما علاقے نا ما کنے جو دزی بیگایا۔ یار، غریب علاقہ ہے تو لیاری ءِ وت صورتحال ءَ گندے، ملیر ءِ یا کچی آبادیاں، اودا یک مردمے یک کمرے توکا نشتا، دو کمرے توکا نشتا، آ چے دزی کاں؟ بجائے کہ دزی ء، اگر تو آ گوشے کہ دزی بیگ ء، تو دزی ہمودا شما بروئے کہ مزنیں مزنیں انڈسٹریز اور فیکٹریز لگتگاں، اودا جو استے آ دزی کنگ آیاں۔ لیکن آئی ء چہ جو ملک، جو صورتحال ہے، آ نہ صرف پاکستان ء معیشت بدتر بیگ ء، بچا ہمینچو انڈسٹریز استاں کراچی ء تہا، آ آہستہ آہستہ جو استے بنگلہ دیش، دگہ علاقہانی توکا روگ ء شفٹ بیگ ء آں۔ اور یہ بدترین صورتحال ہے اے وقت ء توکا کہ اے وقت ء توکا ہمینچو مسائل ملک ء توکا استاں، لیکن مارا نہ کوئی اپوزیشن گندگ ء کئے اور نہ حکمران جو استے بے بس ظاہر پیداکاں اور مردم جو استے بے یار و مددگار نماز وانا اللہ چہ دعا کنا کہ اللہ مئی جو استے حالتا جو استے چینج بکا۔ تو اسی طرح دومی نیمگا ما گندگا کہ یکے باری بلز کہ استاں آ دیم دیگ باں تو عوام احتجاج کن، بلے کے الیکٹرک حکومت ریاست آئی سرا ہچ فرقے نہ کپی۔ تو مڑو کشمیر ما دیستگا کہ مہلوک احتجاج کتگا تو آہاں چیزی مردم کہ استیں آنی کشگ بوتگا احتجاج دوران، تو آن یک ریلیف دیگ بو، آنی فی یونٹ 3 کلدار کنگ بو۔ تو ہمیں وڑا ما گندیں کہ آنی لوڈ شیڈنگ ء ہما ٹائمنگ کہ استیں آ کم کنگ بو۔ تو شما چے سرپد بے کہ خاص طور پر کراچی شہرا کہ اے صورتحال ایں، یک مزنیں عوامی احتجاجے کہ استیں آئی ضرورت ایں، یا ہچ پولیٹیکل پارٹیز ء حمایت حاصل مبی، مہلوک در بیتیں۔ تو مہلوک کے جند یا عوام چے حد ء ذمہ دار ایں کہ آ صرف یک کسانیں ٹائم یا احتجاج کن پدا واپس رو کہ الیکٹرک سرا ہچ فرق نہ کپی؟ عوام چے ذمہ داری، شما چے سرپد بے؟ عوام ء ذمہ داری ایش ہے کہ عوام بھی جو استے بے حس بنتا۔ عوام جو استے لوٹگ ء کہ کوئی بھی مردم بہ، کوئی حکومت بہ، یعنی بغیر انقلاب ء، بغیر ایجیٹیشن ء کار شر بہ بی۔ اچھا، شما مثال آزاد کشمیر ء دات، آزاد کشمیر ء لاکھوں مردم دراتکگا۔ آ سول ڈس اوبیڈینس موومنٹ ء نیمگا روگا بیتگا۔ ماس پروٹیسٹ بیتا۔ ادا اگر ماس پروٹیسٹ تو مارا گندگا ہی نہ کہ اگر 500 مردم در کایاں، کدی 400 کدی روڈ بلاک کنا یا زیادہ زیادہ ماری پور روڈ بلاک کنا یا جو استے چاکی وڑا چوک مظاہرہ کنا یا پریس کلب دیما کایاں، تو اے پیمیں موومنٹ نہ، ایشی باقاعدہ آرگنائز موومنٹ بہ بی اور اپوزیشن جو استے ایشی لیڈ بکا۔ اگر حکومت نے اے وقت توکا بچار پاکستان پیپلز پارٹی سندھ توکا حکومت کنگے، لیکن بظاہر وفاقی حکومت توکا آ جو استے حکومت حصہ بھی اور آدھا تیسر آدھا بٹیرے بھی۔ اور بجٹ توکا بھی گوشی ما بجٹ سپورٹ بھی کتگی اور آئی ایم پی اے بھی نشتگا اور ڈنا بھی جو استے مخالفت کنگے کہ میں اور نیا۔ تو اے کنفیوژن کریٹ کتا کہ اپوزیشن انی وقت توکا کہے، ما شمارا جو مثال دا سندھ تا، یا کہ ایم کیو ایم میں جو وفاق ہے توکا بھی نیشنل اسمبلی ہے جو کمیٹیاں، آئیے توکا بھی جو استے شتا اور پی ٹی I ہے، پی ٹی I ہے بھی رول جو استے مارا سندھ تہا خاص کر کراچی ہے توکا گندگ نیائے گئے کہ آ جو استے مؤثر پروٹیسٹ بکا۔ ما شمارا پیسرا گو کہ اے وقت توکا گراؤنڈ باز شر ہے، فصل بالکل جب تیار ہے تو جو استے ایشیا جو استے ایشیا واسطہ اگر کوئی موومنٹ ہے، ما سمجھا نہیں کوئی پارٹی در بکا تو پبلک ہے ریسپانس کیا ہے، لیکن یہ درو فرینڈلی اپوزیشن ہے، چاہے آپ پی ٹی I پرچے نے، پی ٹی I جو استے ایک فرینڈلی اپوزیشن ہے کردار ادا کنگے۔ ادا ماسز اویئرنس واسطہ ماسز و نشتہ تیار ہے، لیکن لیڈ کہہ کہاں؟ لیڈ ہے گپ ایشے کہ ادا لیڈرشپ نہیں نا۔ چاہے وہ آپ پولیٹیکل پارٹیز بہ باں، درست نا کمپرومائز کتا۔ حقیقی معنی ء، حقیقی جینوئن اپوزیشن جو پارٹیز ہستا، ہمارا گندگ نہیں آئے گا۔ باز باز منت واریں سعید سربازی صاحب، تو اتکش مراگش ہوار بوتے۔ مڑا دار چاروکاں، سعید سربازی صاحب سینئر صحافی تجزیہ کار گپ و تران کنگا، یہ گوشگ ہمیش کہ حقیقی جماعت کستی دنی فرینڈلی اپوزیشن یا حکومت چہ مراعات و دومی نیمگا فرینڈلی اپوزیشن کردار ادا کنگا، تو پمیشکا بازیں مسئلہ آ گیش و گیوار بوگا نہ۔ تو اے وھد ما گندگا ہیں کہ کراچی ء مینڈیٹ ایم کیو ایم ء دعویٰ کنگا ہیں کہ آئی ء کرا ہیں۔ تو دومی نیمگا سندھ ء پاکستان پیپلز پارٹی ء گوستگیں بازیں سالاں حکومت ہیں، سے ٹینیور آئی ء کمپلیٹ کتا، چارمی ٹینیور آئی ء حکومت کہ ہستیں مسلسل برجاہ ہیں، بلے اے زوراکی کنگ بوگا ہیں کہ الیکٹرک مہلوکا گوں کنگا ہیں۔ 18 کلاک ء گھنٹہ ء لوڈ شیڈنگ و دومی نیمگا باری بل کہ ہستاں مزنیں پیمانہ یا دیم دیگ باں۔ تو گوشگ ہمے بوگا ہیں کہ ہما علاقاں لوڈ شیڈنگ کنگ بی کہ اودا مہلوک لین دزی کناں۔ بلے انچو کہ سید سربازی صاحب ء گو کہ ہما مزنیں انڈسٹریلسٹ یا صنعتکار کہ ہستیں آ بجلی دزی کناں، بلے اودا کہ الیکٹرک ہچ وڑیں کاروائی نہ کاں تو کنڈا یا لین دزی ء ناما مہلوک کہ ہستیں عذابا گوں مبتلا کنگ بوگا ہیں۔ و دومی نیمگا ما گندیں کہ ہما بازیں علاقہ کہ ہستاں تو اودا مھلوک بل دیاں تو بازیں کہ استیں عدالت ءَ شتاں، بلے ایشی باوجود کہ استیں کہ الیکٹرک ءِ زوراکی گوں مھلوک ءَ کم کنگ بوگ ءَ نہ اَں۔ کراچی ءَ ہوار ملک ءِ بازیں دمگاں ما گندیں کہ ہمودا کہ الیکٹرک بجلی دیگ ءَ بلوچستان ڈسٹرکٹ لسبیلہ ءَ، تو اودا مھلوک کہ استیں مزنیں پیمانہ ءَ جنجالاں گوں دچار ایں۔ تو ایشی ءِ حوالہ ءَ ما گندیں کہ ہچ وڑیں اقدامات حکومت ءِ نیمگ ءَ یا وفاقی حکومت، سندھ حکومت یا سندھ ءِ ہما مزنیں جماعت کہ آہاں مینڈیٹ رستہ، مھلوک ءَ داتہ، تو آہانی ہچ وڑیں کردارے نہ۔ تو پمیشکا کراچی ءَ ما گندیں کہ مزنیں کساسے ءَ لین ءِ لوڈ شیڈنگ کنگ بوگ ءَ ایں۔ دومی نیمگ ءَ گرم ءِ زور ہمینچو ترندیں کہ 45، ٹمپریچر 45 سینٹی گریڈ ایں، ایشی باوجود ما گندیں کہ لوڈ شیڈنگ گیش بوان ایں بلے کم بوان نہ ایں۔ مڑاہ دار چاروکاں، ہمے دانکہ مراگش ءِ وھد ءُ پاس ہلاس بوت، من الطاف بلوچ ءَ رضا بدی، اللہ ءِ باہوٹ۔